السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين وعلى جميع الصحابة ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروانیں مات ءُ گہاراں، اے آیتانی دیم گوں ہما کسانیں کہ آیاں اللہ ءِ کلام قرآن مجید ءُ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان کرتگیں حکم ءُ گپ ءُ خبر باور کرتہ ءُ آیانی سرا کاربند۔ ءُ دیما امت ءِ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امت ءِ ہما کساں کہ آئی توار ءُ دعوتش قبول کرتہ، قرآن کریم ءِ فرمانانی ہمدپی ءَ وتی زند ءِ وقت ءُ روچ ءُ فرصتش گوازینتگ، ہمایاں سکین ءُ دلبڈی ءُ تیاری ءُ چاڑکئی ءِ حکم ءُ خبر رسگ کہ نوں آ ودار ءُ انتظار مہ کنیت کہ یہودی کیت، نصرانی کیت، کجام دگہ کسے کیت، ہر کس کیت کہ نئے مئے چیریں خبرے نوں پشت نہ کپتہ پہ کسے ءَ کہ ہما سبب بہ بیت کہ یکے بیت ءُ ما اسلام ءَ قبول کناں یا ما اسلام ءَ قبول نہ کناں۔ ءُ نہ کہ اللہ ءِ رسول ءُ امت اوستی ءُ محتاج پہ کسے ءِ اسلام قبول کنگا۔ اللہ ءَ وہدی اے لشکر ءِ جند پہ حساب ءُ پہ توان ءُ پہ قوت ءُ تیاری ءُ ہر جہتا ہمے پیم زورمند کرتگ کہ وتی ہر کار ءِ تہا چہ وتا بس ءُ وژنود ایں۔ خیر۔ فرمان کن، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، او ایمان واہنداں۔ نوں چہ کہ مسلمانانی سرا آؤکیں بڈ ءُ بارانی بابت خبر بیت، گڑا یک بودے ءُ کمالے امت ءِ ہر یک مسلمانیں فردے ءِ تہا کہ بیت، ہما آرا اے بار ءِ چست کنگ ءِ ہاٹی ءُ ہمت ءَ داں۔ چو کہ گندے یک مردم یک چیزے، یک ماشینے فرض کن، اولاکے، گاڑی، چہ سوار بوگا پیسرتر یا بارے لڈگا پیسرتر آرا تیار کن، آئی ٹیل ءُ میٹ ءُ صابون ءُ ٹیر ءُ گوات ءُ تمام چیزاں۔ تقوی ہما عمل کہ مسلمان آرا اسلام ءِ بیرک ءِ برز دارگ ءِ خاطرا اے بود ءُ کمال ءِ ضرورت۔ اصل تقوی انت کہ تقوی مسلمان ءِ ایمان ءَ قوت ءُ زور دا، ہر طاقت دا۔ ما شما گندیں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کمکیں مردم، بلاہ بلاہیں لشکر چو پہ جنگا ہنچو ایر کپنت کہ یک مثالے داتت، کافریں لشکری چارواں وتی لشکر مردمانا، وتی سر لشکرانا، وتی کماندارانا، گوشی اے پہ شہادتا ہمیں کہ ہدوکاں کہ ما شما شراب اے پیم پہ وشدلی و پہ طلب و تقاضا آئی دیما نہ رو۔ ایمان طاقت۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ۔ او ہما کسان کہ شما ایمان آورت، شما اللہ وحدانیت منوک بوت، شما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رسول بوگ جہت و حیثیت قبول، اللہ ایراہتگیں کلام حکم و فرمانان شما سر و چمان داشت۔ گڑا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ۔ نو چد و دیم شمارا تقوی راہ روگی، چہ اللہ بترس۔ چہ پیم؟ حق تقاتہ، ہما پیم کہ اللہ ذاتا ترسگ حق۔ مثلاً چہ یک مردم یا مردم پرچہ بترسی؟ آئی چند سبب و وجوہات۔ یک سببے آئی اے بوت کن کہ ترند تبیں مردمے، اگر کمکیں مردم آئی طبیعت خلاف برو، جنت پروشی، کار خرابی۔ نعوذ باللہ، اللہ بابت اے پیمیں سبب۔ اللہ بابت چندے نکتہ زانگ لوٹ۔ او آ نکتہ ایشا کہ تئی نمکے کہ تو کارمرز کنے او بنی آدم، ہمے نمک حق ترا پرمائیت کہ گوں اللہ راست برو۔ ہمے ترمپے آپا کہ ورے، وتی بابت گوشے کہ یک گلاسے آپ و 100 سال وفا۔ و ہمے آپ خدائی کہ تو دئے دگری آرا، ہمارا گوشے کہ گوں من 100 سال وفا بکن کہ من ترا گلاسے آپ دات۔ گڑا آ رب ذات کہ تمام چیزی ترا داتگن چہ وتا و ہمے آپا تو ہم روچے 100 بر ورے۔ گڑا حق تقاتہ، ہما پیم کہ اللہ ترسگ حق انت، چیا کہ ما بکم من نعمت فمن اللہ۔ و پدا اے اللہ وعدہ انت کہ اللہ رب العزت مہربان تر کسی نے، کسی کہ گوں اللہ دانکی سودائے جنت، اللہ ارا یک جہانی دا۔ و اے خبر ہم بزانے کہ چہ اللہ و زوراکتر کسی نیست کہ کبریائی آئی شان اے چیز پر تو چون برداشت کن کہ اللہ زمین سرا بگردے، آئی نعمتاں بورے، آئی داتگیں وتی جندے وجود و جان و جانا و در تمامیں چیزاں آئی ہر حکم پروشے و تر جست مکن۔ اے پیم نہ۔ آئی گڑا اللہ کار نہ۔ اللہ بیرگی چہ تو بنی آدم گڑا۔ و ہما ذاتیں کہ ہما انسان وتی وجود تہا آئی دشمن پیداگ بیت و ارا وارت و گار کنت و خلاص۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ۔ حق تقاتہ پدا ہمیش انت۔ ہرچ امرے کہ اللہ پہ کنگ ء آئی مارا امر و حکم داتا، ہر کنگ۔ ہر چیزے کہ اللہ مارا منع کرتا، آئی گورا نہ روگ۔ حق تقوی ہمیش۔ و ہمدا ہم اللہ رب العزت مارا رعایت دا۔ فاتقوا اللہ ما استطعتم۔ تا جاہے کہ شمئے دست رسی، تا جاہے کہ شمئے وس رسی، وتی وس آخری، آخری، آخری دمان و جاگہا ہم تقوی سادہ چہ دستا یلہ مکن۔ ولا تموتن الا وانتم مسلمون۔ ولا تموتن الا وانتم مسلمون۔ دگہ حالت و دگہ صورت بچارے، موت مئیت شمئے سرا۔ اگر مریت، اگر موت کیت، گڑا آ موت شمئے سرا بیت، ہمے حالتا کہ شما مسلمان، شما اسلام قبول کرت۔ و آئی ترتیب و طریقہ چون؟ آئی ترتیب و طریقہ ہمیش انت کہ انسان وتی زند ء تمام روچانی تہا اللہ ء حکم ء سر اوشتات۔ قرآن کریم ء فرمانانی دیما دست و پادی بستگ انت و ایر۔ ہرچی کہ قرآن آرا پرمائی، اودا آئی دست پچ، ہرچی کہ بند کن، اودا آئی دست بستگا۔ حلال حلال زانت، ہما شرطی کہ اللہ گوشت۔ حرام حرام زانت، پہ ہما شرطی کہ اللہ گوشت۔ گڑا ہمے حالت تہا آئی زند روچ گوزنت و وقتی کہ آخری دمان و قطرہ کاینت، گڑا آرا ای دمان و قطرہ اسلام حالت تہا ہمے دست گو۔ فلا تموتن الا وانتم مسلمون۔ و اسلام چہ اول تا آخر تمام نبی و پیغمبرانی ہمے یکیں راہ و رہبند، یعنی وتا اللہ سپرد کنگ۔ و پہ امتا ہم اسلام ہمے کہ وتا اللہ سپرد کنگ۔ ہر حکمے کہ چہ اللہ طرف پہ رسول و پیغمبرانی ذریعہ پہ امتا آہتا، ہما اسلام۔ سے نمازاں، دو نمازاں، یک نمازے، یا ایدگہ عملانی تہا چی حکمے، مالی، جانی، تمام معاملہ انت۔ فلا تموتن الا وانتم مسلمون۔ گڑا شمارا دگہ حالت تہا موت مئے۔ ہمے حالت تہا ببیت کہ اللہ بندگی تہا ات و ہمے حالت تہا شمئے وقت و مدت پورا ببیت و چہ اے دنیا ء پہ وتی دائمی ہنکینا لڈ و بار بکن۔ اے اللہ ء حکم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ و موت مئیت شمارا دگہ حالی ء بید ایشی کہ شما اسلام ء سرا ثابت قدم و اوشتوک ات۔ گوں ہمے دانکہ مشوے مرچی وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و قطرہ دنیا و آخرت مئے و شمئے توشگ و سامان باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.